السلام علیکم فرینڈ، کیا حال ہے دا؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے بھرا ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ سنگت، ویندے پئے ہیں سعودی عرب۔ پہلے ہی 10، 12 سال لا آئے ہیں تے تقریباً 2020 وچ ایویں ولا واپس ولے ہیں۔ اساں آکھے پاکستان دے حالات صحیح ہوسن، یعنی کہ پردیس زندگی بھر نہیں پکڑدا۔ تے گھر ول ونڄوں، چھوٹے چھوٹے ٻال ہن، انہیں کوں ونڄ ݙیکھوں۔ تے اتھائیں پاکستان وچ کوئی روزی کریسوں۔ ابا، چپ کر۔ اتھاں آئے ہیں، او حال تے او حال پنجالی۔ زندگی بسر کرݨ ہے، آخر روزی کرݨ ہے، مہنگائی عروج تے تھی ڳئے۔ اساں آکھے اڄ پاکستان ترقی کریسی، کل کریسی، حالات اونویں دے اونویں رہ ڳئے۔ کہیں پیرے نوازو کوں گھلن تے کہیں پیرے عمرانی کوں گھلن، کہیں پیرے کشا تے کہیں پیرے کشا۔ ایں دور اچ 600 روپے کلو۔